السلام عليكم، نتمنى تكونوا بخير وبصحة جيدة. حصة اليوم إن شاء الله غنتعرفوا فيها على 500 كلمة أساسية لتتعلم اللغة الفرنسية بسرعة، وهاد الكلمات غيساعدكم في إغناء رصيدكم اللغوي الفرنسي. فلنبدأ على بركة الله. الكلمة الأولى اللي عندنا هي العالم، فالعالم بالفرنسية هو le monde. le monde. الأرض La terre. الأرض هي la terre. La terre. بلد Un pays. Un pays. مدينة Une ville. Une ville. عاصمة هي une capitale. Une capitale. علم دولة يعني الراية هي un drapeau. Un drapeau. Un drapeau. الشعب هو le peuple. Le peuple. Peuple. مواطن un citoyen. Un citoyen. ثروة le patrimoine. Le patrimoine. Le patrimoine. الحضارة هي la civilisation. La civilisation. دستور La constitution. La constitution. La constitution. وطني National. National. دولي International. International. وطني National. دولي International. الهوية هي l'identité. L'identité. Solotat huma les autorités. Les autorités. Les autorités. L'kanoun, la loi. La loi. L'malik, le roi. Le roi. L'malika, ya la reine. La reine. L'amir, le prince. L'amira, la princesse. La princesse. نظام un régime. Un régime. الحرب هي la guerre. La guerre. حرب أهلية guerre civile. Guerre civile. Une guerre civile. حرب عالمية guerre mondiale. Guerre mondiale. Une guerre mondiale. سلام la paix. La paix. سجن la prison. فانتبهوا في الاغلبيه كيقولوا السجن بالفرنسي le prison، فهذا خطا. السجن باللغه الفرنسيه est un nom féminin. La prison. سجين un prisonnier. Un prisonnier. الحريه هي la liberté. La liberté. حر يعني انسان حر هو libre. Libre. تهديد la menace. La menace. عقاب punition. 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 جرح une blessure. Une blessure. موتى des morts. Des morts. حكم الإعدام. الإعدام هو peine de mort. La peine de mort. مظاهرة une manifestation. Une manifestation. تسامح هو la tolérance. La tolérance. سمعة la réputation. La réputation. السمعة هي la réputation. تنمر le harcèlement. Le harcèlement. طاعة l'obéissance. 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 مطيع يعني شخص مطيع. Obéissant. Obéissant. شجاعة le courage. Le courage. الإرادة هي la volonté. La volonté. مبادرة initiative. Initiative. الفقر
La pauvreté. La pauvreté. الغنى. La richesse. La richesse. الإرث هو l'héritage. L'héritage. تعدد الزوجات. La polygamie. La polygamie. La polygamie. نصيحة هي un conseil. Un conseil. طريقة هي une méthode. Une méthode. فكرة هي une idée. Une idée. Une idée. خطة un plan. Un plan. مهمة une mission. Une mission. حالة un cas. Un cas. نظام système. Un système. عائق obstacle. Obstacle. تقني technique. Technique. ضروري essentiel. Essentiel. مبتدئ débutant. Débutant. الموهبة هي le talent. Le talent. تنمية هي le développement. Le développement. ثقافة هي la culture. La culture. ثقافي culturel. Culturel. رياضة هي le sport. Le sport. ركوب الخيل l'équitation. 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 القراءة هي la lecture. La lecture. السفر le voyage. Le voyage. سباحة la natation. La natation. المسبح هو la piscine. La piscine. البحر la mer. La mer. الرمل le sable. Le sable. الأمواج هما les vagues. Les vagues. المحيط l'océan. L'océan. الغيوم les nuages. Les nuages. المطر la pluie. La pluie. تمطر أما بالنسبة للفعل يعني تمطر فهو il pleut. Il pleut. العاصفة la tempête. La tempête. البرق l'éclair. L'éclair. صعيق la gelée. La gelée. الرعد le tonnerre. Le tonnerre. ثلج la neige. La neige. الفيضان l'inondation. L'inondation. Inondation. زلزال tremblement de terre. Tremblement de terre. الحرائق les incendies. Les incendies. الغابة هي la forêt. La forêt. الأشجار هما les arbres. Les arbres. الشجرة واحدة هي un arbre. الورود les fleurs. Les fleurs. نبات أو نباتات les plantes. Les plantes. الجبال هما les montagnes. Les montagnes. سماء le ciel. Le ciel. النهر la rivière. La rivière. البيئة هي l'environnement. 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 طبيعة la nature. La nature. طبيعي naturel. Naturel. البصر la vue. La vue. العين l'œil. L'œil. العينين les yeux. Les yeux. سمع lui. الأذن l'oreille. الأذنين les oreilles. شم l'odorat. L'odorat. الأنف
le nez. ذوق le goût. لسان la langue. لمس le toucher. Le toucher. اليد la main. واليدين هما les mains. شخص une personne. Une personne. ملاحظة remarque. Remarque. المستوى هو le niveau. صداقة هي l'amitié. L'amitié. الحنان la tendresse. La tendresse. سعادة le bonheur. Le bonheur. الحلم le rêve. Le rêve. ثقة la confiance. La confiance. الأمل l'espoir. L'espoir. شك le doute. Le doute. العدالة la justice. La justice. مساواة l'égalité. L'égalité. صراحة la franchise. الجمال la beauté. La beauté. الأناقة l'élégance. L'élégance. اللغات هما les langues. الاختلاف la différence. La différence. الحظ la chance. Diana une religion. Une religion. Muslim un musulman. Un musulman. اليهودية هي le judaïsme. Le judaïsme. يهودي un juif. ويهودية une juive. يهودي un juif. يهودية une juive. المسيحية هي le christianisme. Le christianisme. مسيحي chrétien. Chrétien. البوذية le bouddhisme. Le bouddhisme. ملحد athée. Athée. والإلحاد l'athéisme. L'athéisme. علماني laïque. Laïque. العلمانية la laïcité. La laïcité. الإنسانية l'humanité. L'humanité. الكرامة la dignité. La dignité. الاكتئاب هو la dépression. La dépression. الخيال l'imagination. L'imagination. الخجل la timidité. La timidité. الغباء la stupidité. La stupidité. الفضول la curiosité. La curiosité. المعرفة le savoir. الجهل l'ignorance. المعرفة هي le savoir. ضدها الجهل اللي هو l'ignorance. الخوف la peur. La peur. الضحك le rire. Le rire. صدمة le choc. تقريبا presque. Presque. حسنا يا d'accord. حسنا d'accord. بالكاد à peine. À peine. أبدا jamais. Jamais. أخيرا enfin. Enfin. داخل dedans. خارج dehors. Dedans dehors. نحو vers. Vers. بين entre. Entre. تحت au-dessous. Au-dessous. فوق au-dessus. Au-dessus. هناك là-bas. هنا ici. بعيد loin. Loin. قريب près. Près. عموما généralement. Généralement. لحسن الحظ heureusement. Heureusement. لسوء الحظ
malheureusement طوعيا volontairement يعني بالإرادة نتاعنا volontairement بانتظام régulièrement بشكل صحيح correctement بصراحة franchement بهدوء doucement la siama notamment على ما يبدو apparemment نادرا rarement مؤخرا récemment بسهولة facilement نهائيا definitivement مجانا gratuitement أخيرا finalement بالتحديد précisément كليا totalement ببساطة simplement منطقيا logiquement بالفعل effectivement طبيعيا naturellement بسرعة rapidement ببطء lentement بالتأكيد évidemment الصحة هي la santé الأمراض هما les maladies الحمى la fièvre السعال la toux الزكام هو le rhume فقر الدم l'anémie داء السكري le diabète الحساسية l'allergie الإسهال la diarrhée والإمساك هو la constipation المغص les coliques دوار le vertige توحد l'autisme التهاب inflammation الغثيان la nausée شقيقة la migraine دواء le médicament مرهم une pommade سيارة إسعاف une ambulance محقنة une seringue مطهر un antiseptique العكاكيز هما des béquilles ميزان une balance مجهر un microscope طبيب médecin un médecin ممرض un infirmier ممرضة une infirmière ربة بيت une femme au foyer محامي un avocat مدير un directeur شرطي un policier بقال un épicier طباخ un cuisinier
جزار ان بوشي ان بوشي خياطة اون كوتوريير اون كوتوريير كوتوريير مولدة اون ساج فام اون ساج فام صيدلي ان فارماسيان ان فارماسيان بائع ان فوندور بائعة اون فوندوز اون فوندوز مهندس ان انجينيور ان انجينيور فلاح ان اغريكولتور ان اغريكولتور ان اغريكولتور طالب ان اتيديون ان اتيديون ان اتيديون ان اتيديون تلميذ ان اليف ان اليف كتاب ان ليفر ان ليفر دفتر ان كايي ان كايي ورقة اون فوي اون فوي محفظة ان كارتابل ان كارتابل قلم حبر ان ستيلو ان ستيلو قلم رصاص ان كرايون ان كرايون صباغة اون بانتور آلة حاسبة اون كالكولاتريس اون كالكولاتريس دفتر الواجبات هو لو كايي دو ديفوار كايي دو ديفوار سبورة ان تابلو ان تابلو طابشور اون كري اون كري ممسحة اون بروس اون بروس مقلمة اون تروس اون تروس مكتب ان بيرو ان بيرو خريطة اون كارت اون كارت قسم اون كلاس اون كلاس المدرسة هي ليكول ليكول طاولة اون تابل اون تابل كرسي اون شيز اون شيز حرف اون لتر اون لتر كلمة ان مو ان مو جملة اون فراز اون فراز عبارة اون اكسبريسيون اون اكسبريسيون الارقام هما لي شيفر والاعداد هما لي نومبر لي نومبر الرياضيات لي ماتيماتيك لي ماتيماتيك الفيزياء لا فيزيك لا فيزيك الكيمياء لا شيمي لا شيمي العلوم هما لي سيونس لي سيونس علم الاحياء لا بيولوجي لا بيولوجي تاريخ ليستوار ليستوار جغرافيا لا جيوغرافي لا جيوغرافي الفلسفة لا فيلوزوفي لا فيلوزوفي الأدب لا ليتيراتور لا ليتيراتور العربية لغاب الفرنسية لو فرونسي الإنجليزية لانجلي المعلوميات لانفورماتيك لانفورماتيك تكنولوجيا لا تكنولوجي لا تكنولوجي إعدادية لو كوليج ثانوية لو ليسي جامعة لونيفرسيتي لونيفرسيتي كلية لا فاكولتي لا فاكولتي المكتبة لا بيبليوتيك لا بيبليوتيك المسجد لا موسكي لا موسكي البنك لا بنك الصيدلية لا فارماسي محطة القطار لا غار الملعب لو ستاد المصنع لوزين المخبز او المخبزة لا بولونجري لا بولونجري المقهى لو كافي مطعم ان ريستوران
Un restaurant. قائمة الطعام. Le menu. Le menu. وصفة. Une recette. Une recette. الخضر هما les légumes. Les légumes. الفواكه هما les fruits. Les fruits. اللحم. La viande. La viande. الدجاج. Le poulet. Le poulet. سمك. Le poisson. Le poisson. الخبز. Le pain. Le pain. الحساء. La soupe. La soupe. Le riz. Le riz. المكرونة أو المعجنات هما les pâtes. Les pâtes. الجبن. Le fromage. طحين. La farine. La farine. البيض. Les œufs. Les œufs. زيت. L'huile. L'huile. زيتون. Les olives. Les olives. صلصات هما les sauces. Les sauces. زبدة هي le beurre. Le beurre. المربى. La confiture. La confiture. العسل. Le miel. Le miel. العدس. Les lentilles. Les lentilles. الحمص. Le pois chiche. Le pois chiche. المشروبات هما les boissons. Les boissons. العصير. Le jus. الحليب. Le lait. القهوة. Le café. شاي. Le thé. الماء. L'eau. الماء هو l'eau. حلوى. Un gâteau. Un gâteau. شوكولاتة. Le chocolat. Le chocolat. المعجنات هما la viennoiserie. La viennoiserie. توابل. Les épices. Les épices. ثوم. هو لاي. لاي. الملح. Le sel. الفلفل حار. Le poivre. Le poivre. زنجبيل. Le gingembre. Le gingembre. الكركم. Le curcuma. Le curcuma. المطبخ. La cuisine. La cuisine. كأس. Un verre. Un verre. صحن. Une assiette. Une assiette. ملعقة. Une cuillère. Une cuillère. فعنا une cuillère à soupe. يعني ملعقة كبيرة. Ou une cuillère à café. ملعقة صغيرة. سكينه. Un couteau. Un couteau. شوكة. هي une fourchette. Une fourchette. مقلاه. Une poêle. Une poêle. ثلاجه. Un réfrigérateur. Un réfrigérateur. فرن. Un four. Un four. خلاط. Un mixeur. Un mixeur. غساله. Machine à laver. Machine à laver. مكنسة كهربائية. Aspirateur. Aspirateur. مكيف الهواء. Climatiseur. Climatiseur. الحاسوب هو l'ordinateur. L'ordinateur. تلفاز. La télévision. La télévision. الميديا هو la radio. La radio. الهاتف. Le téléphone. Le téléphone. الميكروفون هو le microphone. Le microphone. طابعة. L'imprimante. L'imprimante. ذكي. Intelligent. ذكية. Intelligente. Intelligente. اجتماعي أو اجتماعية. Sociable. Sociable. وفي أو وفية. Fidèle. Fidèle. محبوب أو محبوبة. Aimable.
aimable منافق أو منافقة hypocrite خجول أو خجولة timid غبي أو غبية stupid هادئ أو هادئة calm متسامح tolerant متسامحة tolerant مستقل independent مبدع creative رياضي sportif رياضية sportive وقح grossier وقحة grossière أنيق élégant أنيقة élégante عصبي nerveux عصبية nerveuse sadige naïve لطيف gentil لطيفة gentil franc صريحة franche عازب أو عازبة célibataire مطلق divorcé مطلقة divorcé يرى نفس النطق فقط كنضيفو او بالنسبة للفيمينا او المؤنثين ارمل veuf ارملة veuve متزوج marié متزوجة marié ايضا نفس النطق فقط كنضيفو او بالنسبة للفيمينا او المؤنث marié زوجة l'épouse زوج le mari العائلة هي la famille عائلي familial الآباء les parents الأخوة la fraternité الأب le père الأم la mère الإبن la fille الإبن le fils الأخ le frère ابن الأخ هو le neveu الأخت la sœur ابنة الأخ la nièce أو ابنة الأخت la nièce الجدة la grand-mère الجد le grand-père الحفيد le petit-fils الحفيدة la petite-fille العمة أو الخالة la tante العم أو الخال لونكل ابنة الخالة أو ابنة العمة أو ابنة العم أو ابنة الخال فهي la cousine ابن الخالة أو ابن العمة أو ابن العم أو ابن الخال فهو le cousin الولد le garçon البنت la fille الطفل هو l'enfant بالنسبة للرضيع فهو le bébé صديق لامي صديقة لامي نفس النطق فقط كنضيف او بالنسبة للفيمينا صداقة لاميتيي زميل le camarade الوقت هو le temps تقويم le calendrier يوم un jour أسبوع une semaine شهر un mois سنة une année ساعة une heure دقيقة une minute ثانية une seconde صباح le matin المساء le soir الليل la nuit الظهيرة l'après-midi منتصف الليل le minuit أمس أو البارحة hier اليوم aujourd'hui غدا أو الغد هو demain شمال le nord الجنوب le sud شرق l'est الغرب l'ouest شرق l'est الغرب l'ouest
الفطور لو بتي ديجوني، الغداء لو ديجوني، لومجا او الوجبه اللي كتكون بين الغداء والعشاء فكتسمى لومجا او لو غوتي، لو غوتي. العشاء لو ديني، لو ديني. القمر هو لا لون، الشمس لو سولي. فانتبهوا كنقولوا لو سولي ماشي لا سولي، لو سولي. الهواء لاغ، نجوم لي زيتوال. القارات لي كونتينون، لي كونتينون. مدينة اون فيل، منزل اون ميزون، اون ميزون. غرفة اون شومبر، اون شومبر. غرفة النوم شومبر اكوشي، شومبر اكوشي. مطبخ اون كويزين، اون كويزين. حمام سال دو بان، سال دو بان. باهو ان صالون، ان صالون. شرفة ان بالكون، ان بالكون. سلالم لي زيسكاليي، لي زيسكاليي، لي زيسكاليي. قابو لا كاف، لا كاف. الالعاب هما لي جوي، لي جوي. دوميا اون بوبي، اون بوبي. كره ان بالون، ان بالون. دراجه اون بيسيكليت، اون بيسيكليت. دراجه ناريه اون موتو، اون موتو. سياره اون فواتور، اون فواتور. شاحنة ان كاميون، ان كاميون. الملابس هما لي فيتمون، لي فيتمون. قميص اون شوميز، اون شوميز. سروال ان بونتالون، ان بونتالون. فستان اون روب، اون روب. تنورة اون جوب. الالوان هما لي كولور، لي كولور. ابيض بلون، اسود نوار. احمر روج، روج. اخضر فير. الفصول هما لي سيزون، لي سيزون. الشتاء يعني فصل الشتاء هو ليفير، ليفير. ربيع لو برينتون، le printemps. صيف l'été، l'été. والخريف هو l'automne، l'automne. المزرعة هي la ferme، la ferme. الحيوانات هما les animaux، les animaux. عاشبة يعني الحيوانات العاشبة كيتسموا herbivore، herbivore. والعشب هو l'herbe. اما بالنسبه للحمه يعني الحيوانات اللحمه فكتسمى كارنيفور، كارنيفور. واللحم هي لا فيوند. الحشرات لي زانسيكت، لي زانسيكت. الزواحف لي ريبتيل، لي ريبتيل. طيور لي زوازو، لي زوازو. الريشه لا بلوم، لا بلوم. المنقار لو بيك. الأيام هما لي جور، الاثنين لاندي. ثلاثاء ماردي. الأربعاء ميركودي. الخميس جودي. جمعة فوندردي. السبت سامودي. والأحد ديمانش. بالنسبة للأشهر فالأشهر هما لي موا، يناير جانفيي، فبراير فيفريي، مارس مارس، ابريل افريل، ماي مي، يونيو جوان، يوليوز جويلي، غشت اوت، شتنبر سبتمبر، اكتوبر اكتوبر، نوفمبر نوفمبر، وديسمبر ديسمبر.
فكنقول لكم شكرا او ميرسي على حسن المتابعه. كنتمنى هذه الكلمات تكونوا استفدتوا منها. فكيف سبق وقلت الهدف منها هي اغناء رصيدكم اللغوي الفرنسي. نتمنى ايضا شاركوا الدرس مع اصدقائكم واحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائده. ونتلاقاو في حصه مقبله ان شاء الله.